أرست زينام إثيوبيا نوتيتاو سرعة ممحاش تكالات حبرة أفريقيا تعري كم تجبر بريزيدنت فيدري تايز قسلاسي حبيرون نزلاغ السلام قدامنت مهاب كم زقبا أب استفرالي كابتات حجر ناب مأخلات تحدثو ذات وعطوقات قليصهم كاب زيناتاي بنك عالمين بنك لمعات أفريكان أب أفريكا حيل إلكتريك مسفحفح بوحدو 35 بليون دولار نممداب زقل قال كم زاتو تحبيرون سلام طعنا بلي زخوركم تملكتنا كمي تمسيو لكع ساعات حدا كوين له كم تلمود نساعات ترالو زيناتات حزنا متينا لنا زيناتات ندامراحكم ساخم صنح أنا برهان فسا فلما بحصر زيناتات كجمر أب كل البنشانغول جموز أب قلتشحن 17 عام تمرت بفرق بليون بربجت ممحاش نابراي تكبر كم زلو منستر مسنون كبابتات قولان دكتور أبراهام بلاي قاليصم دكتور أبراهام بلاي أب محورا ميديا ومبزم حالفو ملختي نابرا سبخ ساقمن كفيل سبخ ساقمن ممحاشي بروجكت عوت بزغونة منقدي يزازم كمزلهم قريسهم أب كتما أسوسا تقباراوي ناي زغونة بروجكت أكال زغونة بتكنولوجي استدقفم فريات انسسان قبرنا نمحاش ربح هذا بروجكت مفري فساسي نايتروجين سرعات لوجيستيكسو تماليو بمزام أمرقنا لنا يلوم نهزبتات قناعاتنا انتنبل بمخنيات يوز ولوتوم منيستر ابتي كلل اب 17 عام تمرت بفرق بليون بر بروجكت ممحاشين ابرام تغباراوي يغبر كمزولو حابيروم كاب كلتشحن 16 عام تمرت جميرو 513 تكالات عودي إنرجي مرقاقز بقعات كمزو سدا بعل مزين دادن إنرجين قليسوم بإلكترو ميكانيكن إلكتريكال سرعتن توارستي كمغون بإلكتريكال إنجينيرينج ناي ممخار أقلقلوت مرقاقز بقعات واب كمزولوم أبتي بعل سلطان حلاف ديسك مرقاقصي بقعات كالات إنرجي قلمون تامنة تزاريبهم بمسارة زي أبجت عامت كلتشون 16 عام تمرت ن 326 تكالاتن أب 17 عام تمرت دمام ن 187 تكالات بقعات مرقاقصي كمستوهابة قليسهم أب شومنت كتماتات كل التجراي ن30 شح حصانات تربحتي زقبر بروجكت مبصار مقبنا تمهارو لومي علاو كوينوم تي بروجكت طبعا رجعون استحوصو خانات اي مقبي نحصانات تمهارو زوهابلون تخون محبر لمعات تجراي مثل لمعات نيذرلاند بمتحبار تقباراوي زقبرو كم زقونه تقريصلهم سكول ميلك بروجرام زبل سيامة زحازة حدوش بروجكت كم زخانة وانتحبيرهم أب ملوك قدماي بركي بيت تمرتي حتى يوحنس رابعاي مقالة علاوي أب زخانة بروجكت لعلو تمرار حق زياو محدار كل التقراي لعلو تمرار حاب مالت تكلم عات نيذرلاند أمرار حاب بيرو تمرتي جزاوي من محدار كل التقراين كالو تزوم الكتوم أكالاتن ترخيبهم يوم أبتي مجمار مقبنا حصانات استرخبو فصامي دايركتور محبر لمعات تجراي آيته تسفاي قبرك زيابير بسنكي تيزنبر كوينات بركز ولو حصانات بمخنيات سنة مقبن عنوة أبيات تمرتن كاب معد تمرتهم رحيقهم كم صنحو أزخاخيرهم سلازخونه محبر لمعات تجراي مس مدارك تأكلات بمخان أبيات تمرتي ناب نبور نمملاس بتقبرو زلا زي حلل تعري زنبور تأقامات بوحوس ملكعو هب مغراف كم زركب حابيروم يوم نايزي مرأي دماغ قدمي
حد عمت أب كتما شيرندا سلاسة جمرة قرب مقبي نتمهارم أب أبيات التمرتي تتناخيرو بمغزالو حزد مام نلعلي سلاسة شحطانات تمهارو نكبتصح كمستخال مقلاتهم كاب قدات كوميونيكيشن كلل زرخبنا حبريتا يردم بالعول شرف وصاي الناتوغن زركب بروجكت داغم هنصت معبي عقمي ترانسفورميشن ديستريبيوشن اديس ابابا اب استتحازلو عامت نمززام نسرح مخانو اغلغلوت الكتريك ايثيوبيا افليتوم اب كتما اديس ابان كبابيان اوشت 50 كيلومتر راديس مسمرات ديستريبيوشن عقمي بمعباي توساخي طلب حيلي نختاناغد كمون اتي مسرت المعات اب حدا ماخل كوينكا نمقوصار زخل بروجكت 87.94 سراح كم استزازمتي اغلغلوت افليتولم اتي بروجكت نوح وان زغلغلو ناي عنصيتي بالوتات بكونكريت ملوات حويسوم اتو مسمرات بزحش صريت بمحداز كوانا وان نوسخ زمص طلب حيلي كم زعقبن مسمراغ مسمرات تحيزو زفطر مقورات حيلي ازيو كم زنكيت حبيرلهم كساب حزيت 9644 بالوتات عنصيتي بكونكريت بالو تلويتم 347.39 كيلومتر بقليل نخك حيلي كي قرارات زحجزو زرقح مسمر كم ستوغنون تغليص لهم Ethiopia is the mother of African independence. አፍሪካውያን በአሁኑ ጊዜ በዓለም ላይ የተለየ ስፍራ ይዘናል። ብዙ መቶ ዓመታቶች በጭቆና በባርነት የኖርን በመሆናችን ማናቸውም ህዝብ ነፃ ሆኖ ሊኖር ይገባዋል ብሎ ለመከራከር ከኛ የበለጠ ሊኖር አይችልም። I am happy to be here in Addis Ababa. የአፍሪካ ማህበር ሰብሳቢ አብሳሪ የጥቁር ህዝብ ጽዋ መስራች ጠሪ አክባሪ በባርነት ዋሻ የነጻነት ቀንዲ ኢትዮጵያ ሰንደቅ ነች የጥቁር አርማ አክሊል። ተመልከቲ ዜናታትና ሐዙን ይቀጽሉ ሕዚ ድማ ብዝርዝርና በዝሓዝናይ ዜና ክሓልፍ ኢትዮጵያ ንውፅኢታዊ ስራሕቲ ምምሕያሽ ትካላት ሕብረት አፍሪካ ጻዕሪ ከም ትገብር ፕሬዚዳንት ፌደራል ታዬ አጽቀሥላሴ ሓቢሮም። እቶም ፕሬዚዳንት እቲ ለውጢ ውፅኢታዊ ንምግባር ትኹረት ክግበረሎም ይግባእ ዝበልዎ ዛዕባታት ኣብ ኬንያ ኣብ ዝተሳለጠ ኣኼባ ኣመላኺቶም ኣለው። ንጸብጻብ መሐመድ ረሕማቶ ኣባዲ ደመቀን ኮሚሽን ሕብረት አፍሪካ ድሌት አባል ሀገራት ንምምላእ ኣብ ትሕቲኡ ዝርከቡ ትካላት እናመሓየሸ ይርከብ። ፕሬዚደንት ፌደሪ ታዬ አጽቀሥላሴ ኣብ ኬንያ ኣብ ዝተሳለጠ ምምሕያሽ እቲ ሕብረት ተረኺቦም ወሰንቲ ኣብ ዝኾኑ ትካላት እቲ ሕብረት ለውጥታት ከም ዝተጀመሩ ኣዘኻኺሮም። እቶም ዝተጀመሩ ስራሕትታት ለውጢ ውፅኢታዊ ንምግባር ኣብዞም ዝስዕቡ ጉዳያት ትኹረት ምግባር የድሊ ክብሉ እቶም ፕሬዚደንት ገሊጾም። I wish along this line to emphasize on the following 5 key points. The first one is a question of inclusivity. بقدامنت ኣብ መንጎ ኣባል ሃገራት ሓበራዊ ምርድዳእ ንምፍጣር ሓቋፋይ ስርዓት የድሊ። እዚ ነቲ ሕብረት ትካላዊ ምምሕያሽ ዝሕግዝ እዩ። ብኻልእ መዳይ ናይ ባዕልና ልዕልና ፋይናንስ ንምርግጋጽ መማረጽ ፋይናንስ ምስፋሕ የድሊ። እዚ ትካላዊ ምምሕያሽ ነቲ ሕብረት ወሳኒ ምዃኑ ምርዳእ የድሊ። بمدايزي سواء 500 بجت حبرتن
25 ሚእታዊ ልኡኽቶ ምኽባር ሰላም ንምሽፋን ሓደሽቲ መማረፅታት ፋይናንስ ክንክተል ይግባእ። ኣጀንዳ ትካላዊ ምምሕያሽ ሕብረት ኣፍሪካ ቀዳምነት ብምሃብ ኣብ ዓለም ለኸ ዛዕባታት ጽዕንቶ ንምፍጣር ይሕግዙ እዮም ዝበልዎም ጉዳያት እቶም ፕሬዚደንት ኣመላኺቶም። Prioritizing and streamlining the EU's agenda is of a paramount importance. ንሕብረት ኣፍሪካ ወሰንቲ ዝኾኑ ጉዳያት ቀዳምነት ብምሃብ ውሕድ ዝኾነ ሃፍቲ ውፅኢታዊ ብዝኾነ መንገዲ ምጥቃም ኣድላዩ እዩ። ጽንዓት ብምክያድ እቲ ሕብረት ኣብ ዞባዊ ቁጠባ ማሕበረሰብ ፍትሓዊ ክፍፍል ስራሕ ምግባርን እቲ ትካል ጥንኩር ይገብሮ እዩ። ካልእ ጥንኩራት ምይይጥ ምክያድ እውን ወሳኒ እዩ። እዚ እቲ ለውጢ ውፅኢታዊ ንምግባር ወሳኒ እዩ። ምምሕያሽ ትካላት ሕብረት ኣፍሪካ ተግባራዊ ንክኸውን እቲ ሕብረት ኣብ ዓለም ለኸ መድረኽ ጽዕንቶ ዝፈጥር ንክኸውን ባህጊ ኢትዮጵያ ምዃኑ ፕሬዚደንት ታዬ አጽቀሥላሴ ሓቢሮም። ንዘላቕ ሰላም ቀዳምነት ምሃብ ከም ዝግባእ ኣብ ዝተፈላለዩ ከባብታት ሃገር ናብ ማእከል ተሃድሶ ዝኣተዉ ዕጡቃት ገሊፆም። ሕዚ እውን ኣብ ዕጥቃዊ ምንቅስቃስ ዝርከቡ ሓይልታት መፀዋዕታ ሰላም ክቕበሉ ከም ዝግባእ እዩ ተሓቢሩ ዘሎ። ንፀብጻብ ኣቤል ሙሉጌታ መርሃ ሰላም መረሳ። ኣብ ዝሓለፉ ዓመታት ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ኢትዮጵያ ሰላም ዝዘርጉ ጎንፅን ኩናትን ዘስዕቡ ተግባራት ተራእዮም እዮም። ኣብ ሰሜናዊ ክፋል ሃገር ዝጸንሐ ኩናት ብዙሕ ሃገራዊ ዕንወታት ተስዒቡ ብውዕሊ ስምምዕነት ፕሪቶርያ ፍታሕ ተነበረሉ እውን ኣብ ክልል ኣምሓራን ኦሮሚያን ተባሪዑ ተመሳሰልቲ ጸገማት ተፈጢሮም ሃገር ተሓስያ እያ። እሞ ነዚ ዘይምርድዳእ ካብ ሱሩ ንምፍታሕ ንኣማራፅታት ሰላም ቀዳምነት ንምሃብ ተበግሶ መንግስቲ ምህላው ኣብ ዕጥቃዊ ጎነፅ ተሳተፍቲ ዝኾኑ ሰላም ሕሪኦም ክኾን እንዳገበሮም ይርከብ። እዚ ከዋውዳ ንዘላቕ ሰላም ዓብይ ግደ ዘንብር ስጉም እዩ። ዕጥቃዊ ቃልሲ ንጎኒ ብምባል ሰላም ኣማራፅ ዝገበሩ ሓይልታት ናብ ህዝቢ ተጸምቢሮም ንምንባር ዕጥቂ ምፍትሖም ነዚ የረጋግጽ። ኣብ ክልል ኣምሓራ ኣብ ዕጥቃዊ ቃልሲ ይንቀሳቐሱ ጸንሑ ዞም ዕጡቃት ሰላም ሕሪኦም ገይሮም ዕጥቆም ፈቲሖም እዮም። የበደልነው ማህበረሰብ ይቅርታ ጠይቀን ህዝባችን በሰላም እንዲገባ ዝወጻናይ ማህበረሰብ የቅሬታ ሓቲትና ህዝቢ በሰላም ወጪ ካቱ ተጠቀምቲ ልምዓት ክንኮን ብምሕሳቢ ኢድና መንግስቲ ንህብ ዘለና። አማኑኤል ተካልኝ ይባላል። ከሰቲት ሁመራ ዞን ጠገዴ ወረዳን የመጣሁት። አማኑኤል ተካልኝ ይባላል። ካብ ዞባ ሰቲት ሁመራ ወረዳ ጠገዴ የመጽ በኹናት ሰሜናዊ ክፋል ሃገርና ብፍላይ ኣብ ክልል ኣምሓራ ስፍሕ ዝበሉ ዕንወት ገጢሙ ነይሩ እዩ። ነዚ ንሕና እውን ንደግሞ ምህላውና ተረዲና ኣምሓራ መዓዝ ነፃ ነውፅእ ሃሊና ንኽስሪና ንርከብ ኢልና ተዛቲና ንመንግስቲ ኢድና ንሃቢልና ዘሎ ፈላላይ ብምይጥ ንፍታሕልና ወሲና ኢና ኣቲና ቀርቻርታውን ለይት ምሳተን አማራ ክልል ወደ ነበረበት ለመለስ ዝግጁ ክልል አምሓራ ናብ ዝነበሮ ንምምላስ በወገና ድልዋቲና ንመንግስቲ ክንድግፈለና ብጾትና ኻባና ትምህርት ወሲዶም ክምለሱለዎም በሰላም እያንዳንዱ ነገር መነጋገር ያለብን ነገር ተነጋግረን በሰላም መፍታት ነው ያለብን። ክንዛተዮም ዝግባውና ሕድሕድ ነገር በሰላም ዘቲና በሰላም ክንፈትሖ እዩ ዝግባእ ኢለ ዝኣምን ዝተበደሉ ወገናትና ኣዴታትና ኣቦታትና መሊስና ንክሕሰሉ ኣማራጺ እዩ እዚ መንገዲ። ኻሊ ኣብ ክልል ኦሮሚያ ኣብ ዕጥቃዊ ቃልሲ ዝነበሩ ሓይልታት ኣማራጭ ሰላም ምሕራዮም ንማሕበረሰብ ትክልል ዓብይ ተስፋ ሰላም ዘንመረ ኮይኑ እዩ። ዕጡቃት እውን ናብ ማእከል ተሃድሶ ብምእታው ኣብቲ ክልል ዘላቕ ሰላም ክረጋገጽ ግድኡ ከንብር ዝሰርዐ ፍጻሜ እዩ። ዞም ኣብቲ ክልል ይንቀሳቐሱ ዝጸንሑ ሓይልታት ኣብ ጻንሒት ዕጥቃዊ ምንቅስቓሶም ኣጸጋሚ ግዜ ኣሕሊፎም እዮም። ሕዚ ግና ሰላም ሕሪኦም ገይሮም ናብ ማእከል ተሃድሶ ኣትዮም ኣለዉ። ዝጸንሐ ዕጥቃዊ ጎንፂ ዓብይ ፈተና ኮይኑና ይጸንሑ ንኹላትና ከቢድ ዋጋ ኣኽፊሉና እዩ። ሕዚ ግና ንሰላም ዋጋ ክንከፍል ይግባእ ኢልና ወሲና ኣብዚ በፂሕና ኣለና። ንሰላም ዕድል ምሃብ ብዙሕ ነገር የስተኻኽል እዩ። ነዚ ዕድል ኩላትና ክነባኽኖ ይግባእን። ናብ ሰላም ዝመፀና እንዳዓመምናይ ዝጸንሐና ዕጥቃዊ ጎንፂ ንግዚኡ ዝምጥን ብዘይምዃኑ እዩ። ነልዕሎ ዝጸንሐና ሕቶ ነይሩ እዩ። ዞም ሕቶታት ድማ ብሰላማዊ ኣግባብ መልሲ ክረኽቡ ዝኽእሉ እዮም። ቤተሰብና እንዳበኸዩ ጸኒሖም እዮም። ህዝብን መንግስትን እውን በተደጋጋሚ ጻውዒ ሰላም እንዳቀረቡልናዮም ጸኒሖም። ነዚ እዩ መንገዲ ሰላም ዝሓረና። ሕዚ እውን መንግስቲ ዘላቂ ሃገራዊ ሰላም ንምርግጋጽ ልዑል ድሌት ከም ዘሎን ንዕኡ እውን ስራሕቲ ይዓምም ምህላው ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ንቤት ምክሪ ወከልቲ ህዝቢ በተደጋጋሚ ገሊጾም እዮም። እኛ ከማንም በላይ ሰላም እንፈልጋለን። ንሕና ካብ ማንም ንላዕሊ ሰላም ሕርያና እዩ። በተደጋጋሚ ከም ዝገለጽክዎ ገና ብርክና ከይጽናዕና ክላሽ ጼርና ስለ ዘሕለፍና ክላሽ ምሕንጋጥ ብዓቐን ክንደየናይ ጉድኣት ከም ዘለዎ ንርዳይና።
ኩናት ንፈልጦ ኢና ብወረ ኣይኮነን ብተግባር ኢና ንፈልጦ ኣይንደልዮን ንብዙሓት ኣስኢኑና እዩ ኣይንደልዮን ካልኣይ ሕልምለና ኣብ ሃገር ዝጭበጥ ለውጢ ባይታ ክነትሕዝ ባህግና እዩ እዚ ንምግባር ሰላም ዕርዩ ዘድሊ ነገር እዩ ሰላም ብሙሉእ ኣግባብ መረግጋፅ ተዘይተኻይሉ ዝተለምናዮ ትልምታት ልምዓት ግሁድ ምግባር ከጽግመልና እዩ እሞ ሰላም እንምነዮን እንብህጎን ዛዕባ ምዃኑ ኩልኹም ናበቓልዎ ተትእትውዎ ጽቡቕ እዩ ኣብ ካልኦት ከባብታት ሃገር ዝረኣዩ ጻዕርታት ምጽናዕ ዘላቕ ሰላም ውጽኢት ከዕትሩ ዝዕመሙ ዕማማት ምጥንኻር ተጠላቢ እዩ ኣብ ዝሓለፉ 6 ዓመታት ብዝተሰርሐ ተፈጥሮ ናይ ምልማዕን ከተማ ናይ ምዝማንን ስራሕቲ ኣብ ዘፈር ቱሪዝም ጭቡጥ ውጽኢት እናተመዝገበ ከም ዘሎ ተሓቢሩ ካብ ማዕዲ ንሸገር ክሳብ ማዕዲ ንወለዶ ዘለው ዓበይቲ ፕሮጀክትታት ብዓርሲ ዓቕሚ ምዕባይ ከም ዝከኣል መርኣያ ምዃኖም እውን ተገሊጹሎም ንጸብጻብ ዓለም ኢልፉ ሙሉ ብርሃን ግርማይ ኢትዮጵያ ተፈጥሮን ሰብ ሰራሕ ጸጋታት ዝተዓደለት ሃገር ዋላ እኳ ተኾነት እቶም ሃብታት በአግባቡ ብዘይምልምዑ ምክንያት እቲ ሃገር ኾነ ህዝብታታ ካብቲ ዘፈርቲ ተረባሕቲ እንተኾይኑ ጸኒሖም እዮም ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ኣብ 2010 ዓመተ ምህረት ናብ ስልጣን ካብ ዝመጹ ናብዚ ኣብ ዝጀመርዎ ፕሮጀክት ማዕድን ሸገር አዲስ አበባ ንሽማት ትምጥን ከተማ ኣብ ምግባር ሰፊሕ ስራሕ ተሰሪሑ እዩ ብምክንያት ፕሮጀክት እውን ፓርክታቱን ጦጦን አንድነትን ወዳጅነት ሓዊሱ ዓበይቲ ስራሕቲ መስራሕ ተኻይሉ እዩ بحاجز زيكاتات كتم عدي سابان متبقن مزمان أبز تسرحو عبيت بروجكت ناب هاجر لخبر كبموساد معدن شجر ناب معدن هاجر معباي تخايلو يو أبز حز وان تزازموم قلقالوت إنها وزركبو سرحت مزناقعي وانجن قرقران كوشا تفترو يتحسدو تخبابي كي حادقو بزمنوي من قدي تهاني صوميوم كاب هزبي لعلي 4.5 بليون قرش حاجز تجبر اللوم زوم بروجكتات نتخبى بمحبرسب عدل سراح كم مفتقرون بزحلفة ما بعد توريزم بمخان عبيد قطة وهاجر بزحيتهم إن توازو يركبوا قد ما حزين كتم عدي سابع حويسو وبربعة خبابيتات بعوت إن تسرحوا زنبرو بروجكت معدن شجرن معدن هاجر بمعباي حدش معرف معدن ولدو تجميرو يو بروجكت معدن ولدو نكلل تجر حويسو عبشدش تخبابيتات شعات استفلاليو بروجكتات زساتف أيو بروجكت معدن ولدو عبيتي ما بعد توريزم زلم علون مخانو سعبو نهنز الزعل علي شعات بليون قرشي نمكاب تلمة تحيزو يو أزوم كلهم سرحته عمق هفتو تفترو كم وصوم زحلفة زمناوينة إثيوبيا أم مفتار زهلوم ربحة زل عالم مخانو يأمنيو إثيوبيا تفترو كابز عدلا هفتات بأقبابو أتو ترخبلو من ما بعد توريزمون كابز حلف عمتات أمتت وايوم بأقبابو إن علم يركبو ኢትዮጵያ ዘፈር ሕርሻን ምዝማን ትኸዶ ዘላ ክያዶ ንሃገራት ዓለም መርኣያ ምዃኑ ይግለጽ ብፍላይ ለውጢ ከባቢ ኣየር ንምጽዋር ኣብ ስራሕቲ ሓምለዋይ ኣሰር ልዑል እጃም ኣበርኪታ ዳሃብ ያሲን ዝርዝር ኣለዋ ኢትዮጵያ ብዝሓለፉ ዓመታት ትትግብሮ ዘላ መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ንጽዕንቶ ለውጢ ከባቢ ኣየር ንምጽዋር ልዑል እጃም እንዳበርከተ እዩ መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ንሕርሻውን ልዑል ዓቕሚ እናፈጠረ ምዃኑ ይግለጽ በዝውን ጸገም ውሕስና ምግቢ ከም ዘሎን ኣብ ዝተፈላለዩ ወረዳታት ድማ እቶትን ቀረብን ምግብን ንምትዕርራይ ኢሉ እውን ለውጢ ኣየር ንምጽዋር በሚኒስተር ሕርሻ ኣሓት ኣካላትን ዕላው ኮይኑ እዩ እቲ መርሃ ግብሪ ኣብ ዝቕጽሉ 7 ዓመታት ዝትግበር እንትኾን ልዕሊ 180 ሚልዮን ዶላር በጀት ዝተተሓዘሉ እዩ ፕሮግራሙ በአይነቱ በምግብ ዋስትና እቲ መደብ በአይነቱ በውሕስና ምግቢ ሕጽረት ዘለዎም ከባብታት እዩ ዝደስስ ካብኡ ሓሊፉ ናይ ድኻ ዝኾኑ ሓረስቶት ዘባጽሕ ብምዃኑ ባዕሎም ኣፍርዮም ንዕዳጋ ከቕርቡ እዮም ብምግብን ብስርዓተ ምግብን ዓርሶም ክኢሎም ሃፍቲ ንኽረኽቡ እዩ ዓርሶም እንትኽእሉ ካብ ጽዕንቶ ከባቢ ዝቕባቢ ዋጋ ክጻወሩ ዝኽእሉ ብምዃኑ ነዚ ስራሕ ዕውት ተተገይሩ ብዝበለጸ ይተባባዕ ዘፈር ሕርሻ ዝፍትን ዘሎ ለውጢ ንብረት ኣየር ንምጽዋር ከምዚ ዝበሉ መርሃ ግብርታት እውን ወሰንቲ እዮም ደጋማና ቆላማ አካባቢዎችን በሚያስተሳስር መልኩ ደጓዓን ቆላን ብምትእስሳር ዝስራሕ መደብ እዩ በዋናነት ለውጢ ከባቢ ኣየር ንምጽዋር ዘኽእሉ ስርዓት ሕርሻ ንምዝርጋሕ ንምልማዕ ትካላት መስኖ ምህናጽን እዩ እዚ ከምዚ ኢሉ እንዳሃለወ ለውጢ ከባቢ ኣየር ንምጽዋር ዘላቒ ናይ ምጽዋር ዓቕሚ ምኽዕባት ኣድላይ እዩ ኣብ ኢትዮጵያ ኣብ መደብ ስርናይ ሓጋይ ማዕዲ ትሩፋት ዝበሉ መርሃ ግብርታት ልዑል ግደ ዘበርከቶም ንመላእ ኣፍሪካ መርኣያ ዝኾኑ እዮም
የአየር ንብረት ለውጥን ተጋላጭነታችንን የሚቀንሱ ስራዎችን የመስራት ስራን ከመስራት አንፃር ንለውጢ ከባቢ ኣየር ዘቃልዑ ስራሕቲ ብምንካይ ሓምለዋይ ኣሰር መርሃ ግብርና ልዑል እጃም የበርክተሎ ኣብ ዝሓለፈ 5 ዓመታት 32.5 ቢልዮን ፈልሲ ኢትዮጵያ ተኺላ እያ እዚ ንማሕበረሰብ ዓለም ዝገበርናዮ እጃም እዩ ብምዃኑ ንጸጋማት ንምጽዋር ዓቕሚ ምፍጣር ይሓትት ብምዃኑ ኣብ ኢትዮጵያ ብስርዓት ማዕድ ጸጋ ልዑል ስራሕ ክንሰርሕ ኣለና ኢትዮጵያ ክሳብ ሕዚ ኣብ ዘፈር ሕርሻ ንምዕባይ ትኸረ ዘላ ኸያዱ ንዓለምን ንኣፍሪካን እውን መርኣያ እንደኾነት መጽያ እያ በዚ እውን ኣብዚ ሕዚ እዋን ብሚኒስተር ሕርሻ ኣላዊ ዝተገበረ ተፈጥሮኣዊ ምስግጋር ሕርሻን ለውጢ ከባቢ ኣየርን ኣብ 9 ክልላት ዝትግበር እንትኸውን ልዕሊ 750,000 ተረባሕቲ ከም ዝገብር ተገሊጹ እዩ زين عداقة يغطل كوربوريشن لمعات باركتات اندستري أب زحلفو 6 أوارح لعلي حدا نتوي 9 بليون بر أتاوي كم زرخبة قليصهم اتي أتاوي كاب كراي مفريتي شيدات كاب كراي زلمع ليز مريت كراي أبارتمنتاتن هنساتاتن حدا ماخل أقلقلوت كمون اتي كوربوريشن أبزم حدروم فوليات زوباتاتن أب وشتي نتاك أتنا نقدي زوهاو أقلقلوتاتن كفلتاتن كم زقون ايو قريت زولهم محيشي ماكرو ايكونومي نعودي معدن فلي تخرت بمهابو اوتوتتي عودي كم زعبيو بعلمزي لمعات معدن كل الأوروميا قليسوم وانا دايركتورتي بعلمزي دكتور نمرا قبيو نفانا ميديا كوربوريشن كم زقلسوم ابتي عودي زنورو تساقمات بمفتاح صبوغوطيت يركبلهم ابتي بجت عامت 6 أوارح 3,929 كيلوغرام ورقي ناب بيراوي بانكي زتلاقن تخون لعلي 385 مليون دولار آتاوي كم استرخبون تزاريبهم عدقيت معدن بممحاش اب عداقا وش تعدون لعلي 1 بليون كم استرخبهم اتم وانا دايركتور قليتهم يوم ابتي بجت عامت امني فحام بفريات وش تعدي بمتكا لعلي 26 مليون دولار وصاي بمدحان كم استقالة كمون لعلي 47 شح نزقون سبات عدل سراح كم استفترون تزاريبهم حزرما ناب زينات أسجر تملكتنا بنك عالم بنكي لمعات أفريكان كالو تكالاتن أب أفريكا حيل إلكتريك نمفلفال بوحدو 35 بليون دولار نممداب زقلق آل كم استعاتو تحبيرهم مرحتها هجرات أفريكان حلف تسرح عالم لقى تكالاتن أب تقوداي بمداب أب تنزانيا دار السلام زتا كايدوم كابتي جنزب فرق زخون قرب حيل إلكتريك نزيبولهم كفالات حبرتسب زت أمامن قرب حيلي نزغرو فلفل تحدث حيلي كم زخون تقليتولهم بريزيدنت بنك عالم أجاي بانكا إلكتريك انت زي هالينا سراح كنكنت عنان كالوت عدلات النمركاب كبيدي كبلو تزاريبهم عبتي قبائي مرحتي أب وجد 6 عامتات راح كاب لعلي 600 مليون زيغاتات أفريكا فرقوم تربحتي أقلقلوت إلكتريك زقبر حيلي نمفلفال قال كم زتعطوه نيويورك تايمز صيبوهم تبركتي أب مودعتا قند زيناتات زعلتي كزخاخركم إثيوبيا نوصيتها وسرحتي ممحاش تكالات حبرت أفريكا صعري كم تقبر بريزيدنت فيدري تاياز كسلاسي حبيرو نزلاق السلام قدامنت مهاب كم زقبا أب استفرالي كوابتات هاجر ناب ماخلات تحدثو زعاتو عطوقات قريصوم
زين وصاي بنك عالم بنك لمعات أفريكان أب أفريكا حيل إلكتريك نمفلفال بوحدو 35 بليون دولار نممداب زخل قال كم زعاته تحبيرهم بارك سمكتي مع زينا بزيزازم سلامتكم عزينا نمسكن سلام